زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ھەربىي سەپتىن چېكىنگەن بىر نەچچە خىتاي ئەسكەر خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى قىلمىشلىرىنى ئاشكارىلىدى. كىملىكىنى ئاشكارىلىمىغان فۇجيەنلىك ئەسكەرلەردىن بىرى 2013-يىلى يازدا شەرقىي تۈركىستاننىڭ بىر تاغلىق رايونىدا 100دىن ئارتۇق ئۇيغۇرنى ئۆلتۈرگەنلىكىنى، ئۇلارنىڭ ئارىسىدا كىچىك بالىلارنىڭمۇ بارلىقىنى ئېتىراپ قىلدى. ئادەتتە بۇنداق ئىشلارنىڭ ھەربىي مانېۋىر دەپ ئاتىلىدىغانلىقىنى ئېيتقان يەنە بىر ئەسكەرنىڭ بىلدۈرۈشىچە، بىر نەچچە يىل بۇرۇن شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن، ئەمما قايسى ۋەقە ئىكەنلىكىنى بىلمىگەن بىر قىرغىنچىلىقتىن بۇرۇن قوماندانلىرى ئۇلارنى پۇقراچە كىيىندۈرۈپ، خىتايلارنىڭ ئۆيلىرىگە ئەۋەتكەن. ئۇلارنىڭ دېرىزىلىرىگە گېزىت چاپلاپ، نېمە ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، سىرتقا چىقماسلىقنى ئېيتقان. ۋەقەدىن كېيىن ئەسكەرلەر كوچىلاردىكى جەسەتلەرنى ۋە قانلارنى تازىلىغان. تىبەتتە ۋەزىپە ئۆتەۋاتقان، نېمە ئىشلارنى قىلغانلىقىنى ئاشكارىلىغان يەنە بىر ئەسكەر 2011-يىلى بىر رايوندا ساقچىلارغا قارشىلىق قىلغان بارلىق راھىبەلەرنىڭ قىرىپ تاشلانغانلىقىنى، ئۇ ۋاقىتتىمۇ شەرقىي تۈركىستاندىكىگە ئوخشاشلا، كىم كۆپ ئادەم ئۆلتۈرسە، ئۇنىڭ كۆپ مۇكاپات ئالىدىغانلىقىنى ئېيتقانلىقىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، ۋېنچۈەندە يۈز بەرگەن قاتتىق يەر تەۋرەشتىن كېيىن، خىتاي دائىرىلىرى قۇتقۇزۇشقا قاتناشقان ئەسكەرلەرگە پەقەت 18 ياشتىن 40 ياش ئارىسىدىكى كىشىلەرنى قۇتقۇزۇش ھەققىدە بۇيرۇق چۈشۈرگەن. خوڭكوڭدىكى نامايىشلارنى توسۇش ئۈچۈن نۇرغۇن پۇقراچە كىيىنگەن ئەسكەرلەر ئەۋەتىلگەن. فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ھىندىستان ئادۋوكاتلار جەمئىيىتى خىتاينى ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھوقۇق كومىتېتىغا شىكايەت قىلىپ، 20 تىرىليون دوللار تۆلەم تەلەپ قىلغان ۋە ھىندىستان خەلقئارا قانۇن كومىتېتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىغا خىتاي دائىرىلىرىنىڭ ۋىرۇس ھەققىدە ھەقىقىي ئەھۋالنى يوشۇرغانلىقى سەۋەبلىك دۇنياۋى بىر ۋاباغا ئايلانغانلىقىنى بىلدۈرۈپ، ئورتاق بىر ئەرزە سۇنغان. شىكايەتنامىدە خىتاينىڭ مەخپىي بىيولوگىيەلىك قورال تەتقىق قىلغانلىقى، ۋىرۇسنىڭ دۇنياغا تارقىلىشىدا قولى بارلىقى ۋە خىتاينىڭ ھىندىستان ئىقتىسادىغا زىيان يەتكۈزگەنلىكى، خىتاينىڭ ھىندىستاننى ئۆز ئىچىگە ئالغان بارلىق دۆلەتلەرگە تۆلەم تۆلىشى كېرەكلىكى تىلغا ئېلىنغان. بۇ شىكايەتنامىنىڭ تېكساس رايونلۇق مەھكىمە تەرىپىدىن قوبۇل قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ۋىرۇسى بايقالغان دەسلەپكى مەزگىلدە ۋىرۇس ئىنساندىن ئىنسانغا يۇقمايدۇ ۋە خىتايغا ساياھەت چەكلىمىسى قويۇشقا كېرەك يوق دېگەندەك باياناتلارنى ئېلان قىلغانلىقىنى ئېيتتى. ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتى نۇرغۇن جەھەتتە يۇقۇمنى خاتا چۈشەندۈردى. يۇقۇم تەھدىتىنى كىچىكلەتتى. بۇ ياخشى بىر ئىش ئەمەس، دېدى. ئامېرىكىنىڭ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا تەمىنلەۋاتقان مەبلەغ ھەققىدە توختالغان ترامپ، بىز ھەر يىلى نەچچە يۈز مىليون دوللار بېرىمىز. ئۆتكەن يىلى 452 مىليون دوللار بەردۇق. خىتاي بولسا پەقەت 42 مىليون دوللار بەردى. ئۇنىڭ ئالدىنقى يىلى 500 مىليون دوللار بەردۇق. خىتاي پەقەت 40 مىليون بەردى. ئۇنىڭدىن بۇرۇنقى يىللاردىمۇ ئەھۋال ئوخشاش. دۇنيا سەھىيە تەشكىلاتى ئادىل ھەرىكەت قىلىشى كېرەك، لېكىن ئۇنداق قىلمىدى. بۇ ھەقتە بىر تەكشۈرۈش ئېلىپ بېرىپ قارار قىلىمىز، دېدى. ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ رەئىسى تېدروسنىڭ تېخىمۇ كۆپ جەسەت ساندۇقى كۆرۈشنى خالىسىڭىز، ۋىرۇسنى سىياسەتكە ۋاسىتە قىلىشنى داۋاملاشتۇرۇڭ دېگەن سۆزىگە قارىتا، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىگە قارىتا، بۇ تەشكىلاتنىڭ ۋىرۇسنى سىياسەتلەشتۈرۈشتىن گەپ قىلغانلىقىغا ئىشەنمەيمەن. خىتاي بىلەن ھەمكارلاشتى. بىزگە جەسەت ساندۇقلىرىنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتى بىزگە توغرا تەھلىل قىلىپ بەرگەن بولسا، بىز پۇقرالىرىمىزغا تېخىمۇ ياخشى خىزمەت قىلالايتتۇق، دېدى. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ رىيادتىكى خان جەمەتى دوختۇرخانىسىغا يېقىن ئىككى دوختۇر ۋە خان جەمەتى ئىچىدىكى ئىككى مەنبەدىن نەقىل قىلىپ خەۋەر قىلىشىچە، 6 ھەپتە بۇرۇن تۇنجى يۇقۇملانغۇچى بايقالغان سەئۇدى ئەرەبىستاندا رىياد ۋالىيسى فايسالنىمۇ ئۆز ئىچىگە ئالغان 150 خان جەمەتى ئەزاسىدا خىتاي ۋىرۇسى بايقالغان. خەۋەردە ۋابادىن بۇرۇنمۇ سالامەتلىكى ھەققىدە ئەندىشىلەر بولغان پادىشاھ سالماننىڭ قىزىل دېڭىز بويىدىكى جىددە شەھىرىگە يېقىن بىر ئارالدا تۇرۇۋاتقانلىقى، شاھزادە مۇھەممەد ئىبنى سالماننىڭمۇ بىر قىسىم ئەمەلدارلار بىلەن يېقىن بىر جايدىكى سارايدا ئۆزىنى كارانتىن قىلغانلىقى ئېيتىلغان. فرانسىيە مەركىزىي بانكىسى دۆلەت ئىچى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك بۇ يىلنىڭ تۇنجى 3 ئېيىدا 6% تۆۋەنلىگەنلىكىنى ئېلان قىلدى. بانكىنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقان 1945-يىلدىن بۇيان فرانسىيە ئىقتىسادىنىڭ ئەڭ ناچار 3 ئايلىق ئەھۋالى ئىكەن.